کئی وی، کاں کھادی ودے ہیں؟ کتھے بیج آیا پئے؟ اے ہلا ہے، چیک کرو، چیک کرو، کیا بات ہے، روح کرنا کھاوے۔ تے اے نا، جلدے پئے۔ جیب بھریسو۔ نہیں، نہیں، جیب نہیں بھریندے۔ اچھا۔ بے عزتی والی ڳالھ۔ ہاں، ہاں۔ دوستو، ہݨ مریندا پیاں، اڄ تقریباً چار ݙینہاں بعد۔ کھاندے تو آؤ، بسم اللہ۔ دوستو، ہݨ مریندا پیاں، اڄ تقریباً چار ݙینہاں بعد۔ روݨی تھئی پئی ہے تے ہݨ وہیندا وداں ہل۔ ہل پا کے تے بس ہݨ ریڈی تھیاں، مسیں مسیں۔ دوستو، مسیں مسیں ڈرائیور نپا میں سکا پتریر ہے میݙا، لیکن نخرے انج کریندا کھڑے، بس نہ پچھو حالات۔ اصل نا فوجی بندہ نخرے زیادہ کریندا ہے، تے اے فوج چ ہوندے تے میں کہ ہکر میں مرینا ٹوٹے دے وچ، تے اس توں بعد ڈبل میں کر ݙیویں۔ تے اس آکھے چلو ٹھیک ہے۔ تاں فی الحال پھپھڑ کوں سݙنا، کیونکہ ابھی ہݨ اتھاں مصروف ہن، تے پھپھڑ آیا ودے، او تلے سٹیندا ودے زنک۔ تاں اس توں بعد بیج آیا پئے، تاں پہلے بیج ݙکھاواں، بیج میں کیڑھا گھدا ہے۔ اے بیج کیڑھا بھلا؟ کوئی سمجھ لے؟ مار کے بیج آیا پئے۔ اے ہلا ہے، چیک کرو، چیک کرو، کیا بات ہے، روح کرنا کھاوے۔ تے لیکن لڳی ہوئی دوائی ہے۔ لڳی ہوئی دوائی ہے۔ اے نہ ہووے میں رد کرکا پیا ہواں۔ ایویں رنگ ہے۔ بیج وہ سارا اپݨا۔ بیج تے وہ سارا اپݨا، تے رنگ مار ݙتے نے بھئی، ڄٹاں نوں بھوت بݨاوݨا ہے۔ ہاں۔ ڄٹاں نوں بھوت بݨاوݨا ہے۔ تاں دوستو، ہݨ میں چڑھدا پیا ٹریکٹر دے اتے، تاں ہک چکر میں گھن ویساں، یعنی او جیڑھا پہلی سنگل ہوندی ہے، تے ݙو وار اس ݙیوݨی ہے، اس توں بعد وت میرا ماحول خراب تھی ویسی نا، وت ابا بیسک رہسی بھئی اے جاہ اچی رہ ڳئی، اے جھکی رہ ڳئی، تاں واسطے ایکوں سݙایا میں۔ تاں تقریباً پھپھڑ ماری کھڑے، مار کے تے اتے ول سواگے مارنا پوسی بعد۔ سواگا مریندے رہندے نے ݙو وار دے تے۔ ہاں، سیاݨا ہاں میں۔ اونج الحمدللہ۔ ڈرائیور صاحب دے پریشان حال ہو رہے ہیں۔ استاد جی، ہل ٹھیک لڳدے آندے نے؟ ہل ٹھیک لڳدے آندے نے استاد جی؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آج تو ہماری یہ ساٹھ گز کے نشانات بڑے سدھے آ رہا ہے۔ ٹھیک ہے، پہلی دفعہ۔ بس ہے، بس۔ ہائے، ہائے۔ اچھا دوستو، ڈرائیور وݙا چڑھ ڳئے۔ تاں میکوں اجازت مل ڳئی، میں ہکر مار چھوڑی، اتھوں ڈبل کریندا آندا ہے۔ تاں ابا آ ڳیا ہئی ول، تھوڑے جیہے میں، تہاکوں پتہ ہے، ابے توں ویسے ݙرداں بھئی متاں کوئی غلطی کوتاہی تھی ونڄے تاں ابا لہا کے ݙو ترے چھتر ہی پھیر ویسی، کیونکہ میرا پہلا چانس ہے ہل مارݨ دا، یعنی زیادہ ہے۔ تھوڑے موڑے میں مریندا رہ ڳیا، یعنی کوئی لوسݨ وغیرہ یا اے جیہاں چیزاں تے مریندا رہ ڳیا، یعنی سوڑے روپ دے اتے۔ تاں اے ٻہوں لمباݨ ہے، 2 کلاں دی جاہ ہے، تاں ایندے اتے ٹھیک سارا مشکل بݨدا ہے۔ تاں ابے آکھے بھئی توں ہݨ گھر ونڄ، میں اتھاں آ ڳیا، میں اتھاں ݙیکھ بھال کرینداں۔ تاں اڄ راتی کونڈے وی ہن، تاں او کونڈے وی میں ستارہ توں ونڄ کے چاوݨے ہن، جلیبیاں بݨوائیاں تقریباً مطلب 20 کلو ہن۔ تاں اڳے تاں گھر بݨیندے، ول گھر نہیں بݨ سڳدے ہݨ، کیونکہ ٹائم ایسا ہے کہ اڄ ݙاݙے دی قل خوانی ہئی، تاں ول سارے کم شم مصروف بزی ہیں، گھر والے یکے بزی ہن، تاں واسطے ول اساں آکھے اݙے توں بݨوا گھنے، وت ویندا چا گھناں۔ اچھا دوستو، اݙے تے آ ڳیا ہمی اور جلیبیاں کوں انتظار ہئی، تاں جلیبیاں بݨدیاں پئین۔ جیڑھا میرے نال دا آیا ہئی، اوندا ہاں ویندا ہے، کھڑ، کھڑ، کھڑ۔ او ٻاہر نکل ڳئے، بلکہ اوندا ہاں ویندے بھئی کیلے جلیبی پکسن تے کھاسوں۔ کھاوݨی ہݨ نہیں، کھاوݨی تے سویرے ہن، لیکن ݙیکھݨ دی ٻہوں وݙی ڳالھ ہوندی ہے۔ تاں باقی دوستو، انشاءاللہ ہݨ ملسوں سویرے، تاں میں جلیبیاں چا گھناں۔ Good morning. کھاندے ہو تاں آؤ، بسم اللہ۔ السلام علیکم دوستو، گڈ مارننگ تھی ڳئی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تاں میری طرفوں آل مومنین کوں، سارے سرائیکی زبان تے کونڈے آہدے، تاں نیاز مبارک۔ باقی دوستو، ولاگ دے نال، ولاگ تاں میرا کل دا سٹارٹ ہئی، لیکن میں آکھیا دوبارہ اڄ سویرے نال تہاکوں ویلکم کر چھوڑاں۔ باقی دوستو، ولاگ دے نال۔ اچھا دوستو، اپݨے گھروں تاں میں نیاز وغیرہ کھا گھدی ہے، کھوا وی گھدی ہے۔ تاں ہݨ میں آکھیا جیڑھے گوانڈھی ہن، تاں او ناراض نہ تھیون، انہاں کوں وی راضی کراں۔ ایویں نا؟ جی، جی۔ حق بݨدا یار کہ جیڑھا ساݙے کول کھاوݨ آندے تاں بہتر ہوندا بندہ انہاں دے گھر ونڄ کے کھاوے۔ تاں باقی دوستو، تہاکوں ݙکھینداں کیڑھی کیڑھی چیز اڄ پکی پئی ہے۔ ݙو ترے گھر میرے نزدیک ہن، تاں باقی تاں چھوٹے بھرا ہن ڳئے ہوئے، او آسے پاسے ٹر پھر آسن، لیکن اتھاں کش پکی پئی، تہاکوں ݙکھینداں۔ ایویں نا؟ چلدے پئے۔ جیب بھریسوں۔ نہیں، نہیں، جیب نہیں بھریندے۔ بےعزتی والی ڳالھ۔ ہاں، ہاں۔ تاں امید ہے دوستو، اڄ والا ولاگ پسند آیا ہوسی۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ لیکن دوستو معذرت، کافی بھراواں دے میسج آئے پئن کہ یار اساں تیرے ݙاݙے واسطے افسوس کرݨ آئے تے توں ساکوں ریپلائی وی نہیں ݙیندا پیا۔ تاں معذرت دوستو کہ میں سویرے نال ولاگ سٹارٹ کیتے، تاں ول میکوں ٹائم ہی نہیں لڳا کہ میں ولاگ اڳاں کوئی وی کلپ وچ ایڈ کراں۔ تاں ہݨ میکوں یاد آیا کہ یار میں ولاگ بݨاوݨا ہئی، اینڈ کرنی ہے ولاگ دی، ولاگ اپلوڈ وی کرݨا ہئی۔ تاں ہݨ مسیں ٹائم کڈھ کے آیا اور اوئے اوئے، تاں مسیں ٹائم کڈھ کے آیا۔ یار چپ کر۔ کے وی کاں کھادی ودے ہیں؟ کتھوں دے؟ کتھوں دے؟ تاں دوستو ملسوں انشاءاللہ۔ چپ کر یار گھنڈور۔ تاں انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ باقی تہاݙی محبتاں دا شکریہ کہ تساں ساݙے اس غم دے وچ شریک تھئے وے۔ تاں انشاءاللہ کوشش کریساں کہ جنہاں بھراواں دے میسج آئے کھڑن تاں ریپلائی کریساں، لیکن ݙو ترے ݙیہاڑے مصروفیات دن، کافی مہمان وغیرہ آندے پئن تاں انہاں کوں اٹینڈ کرݨا ہوندا، تاں واسطے اتنا ٹائم ہی نہیں ہوندا کہ بندہ موبائل چا کے ولا ولاگنگ شروع کر گھنے، تاں اے اچھی ڳالھ نہیں ہوندی۔ تاں باقی انشاءاللہ اڳلے ولاگ دے وچ ملدے ہیں۔